ناظرین و سامعین، السلام علیکم۔ میں ہوں اسحاق خاموش اور آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل ہسٹری میکر بلوچی۔ گزشتہ نشست میں ہم نے کلیات عطا شاد، اب جب نیند ورق الٹے گی کے ابتدائی حصے کا تعارف حاصل کیا، جہاں عطا شاد کی زندگی، فکری تشکیل اور ان کی شاعری پر اہل علم کے مضامین کا جائزہ پیش کیا گیا۔ آج کی اس دوسری قسط میں ہم اس کلیات کے اصل حصے کی طرف بڑھ رہے ہیں، یعنی عطا شاد کی نظموں اور غزلوں کی طرف۔ یہ وہ مقام ہے جہاں شاعر براہ راست اپنے لفظوں کے ذریعے ہم سے مخاطب ہوتا ہے، جہاں اس کی فکر، اس کے احساسات، اس کے خواب اور اس کے عہد کی بازگشت صاف سنائی دیتی ہے۔ آج کی نشست میں میری کوشش ہوگی کہ عطا شاد کی منتخب نظموں اور غزلوں کو پڑھتے ہوئے ان کے مفہوم، احساس اور ادبی خوبصورتی کو سادہ انداز میں آپ تک پہنچاؤں۔ تو آئیے، کلیات کے ان اوراق کی طرف بڑھتے ہیں، جہاں عطا شاد بطور شاعر ہمارے سامنے آتے ہیں۔ کوہ کا کرب۔ یہ چشمے کے پانی میں کیسا غبار آ گیا ہے، گزرتے ہوئے کاروانوں کی یادیں جلے پتھروں میں، ٹھہرتی شبوں کی یہ کیا راکھ لکھ کر گئی ہیں، شکستہ طنابوں پر خیموں کی تحریر کیا تھی، پڑھی بھی نہ جائے، سنی بھی نہ جائے، وہ بوڑھی زبانوں کی مشفق کہانی تھی کیا؟ نقش جن کے ہواؤں نے کمہلا دیے ہیں۔ یہ جب میں نے سوچا تو ایسے لگا جیسے وادی کے سب سرد پتھر پگھلنے لگے ہیں۔ شعلہ بر سر شرر بجھاں سورج، شعلہ بر سر شرر بجھاں سورج، پھول، مہتاب، کہکشاں سورج۔ چھپ گیا ہے کہاں خلاؤں میں یخ کے صحرا کا صاحباں سورج۔ ایک زنجیر شب ہے پاؤں میں، ایک زنجیر شب ہے پاؤں میں، ہم گریزاں کشاں کشاں سورج۔ آج پھر شام کی چتاؤں میں جل رہا ہے کوئی جواں سورج۔ آ تیری زلف کی گھٹاؤں میں ٹانک دوں کوئی دلستاں سورج۔ جیسے قلعۂ دھوپ چھاؤں میں آخر شب سحر فشاں سورج۔ ہو مجھے بھی کرن کی بوند عطا، اے زمینوں کے آسماں سورج۔ یک لمحہ سہی عمر کا ارمان ہی رہ جائے، اس خلوت میں کوئی مہمان ہی رہ جائے، اس خلوت یخ میں کوئی مہمان ہی رہ جائے۔ یک لمحہ سہی عمر کا ارمان ہی رہ جائے، اس خلوت یخ میں کوئی مہمان ہی رہ جائے۔ غربت میں شب گرم کا موسم ہے تیرا جسم، اب خطۂ جاں وقف زمستان ہی رہ جائے۔ مجھ شاخ برہنہ پہ سجا برف کی کلیاں، پتجھڑ پہ تیرے حسن کا احسان ہی رہ جائے۔ برفاب کے آشوب میں جم جاتی ہیں سوچیں، اس کرب قیامت میں تیرا دھیان ہی رہ جائے۔ تجھ بن تو سنائی نہ دے سورج کی صدا بھی، دل دشت ہوا بستۂ سنسان ہی رہ جائے۔ مرمر کی سلوں میں تو گھٹے آگ کا دم بھی، یہ قریۂ جاناں ہے یہاں جان ہی رہ جائے۔ سوچوں تو شعاعوں سے تراشوں تیرا پیکر، چھو لوں تو وہی برف کا انسان ہی رہ جائے۔ یہ شام، یہ چاندی کا برستا ہوا جھرنا، کوئی تیری زلفوں میں پریشان ہی رہ جائے۔ صورت سے ہوتی برف سہی پھر بھی عطا شاد، تاثیر میں ہو مشک کہ پہچان ہی رہ جائے۔ اس کے نام۔ میں نے خوشبو کو بھی چھو کے دیکھا، میں نے خوشبو کو بھی چھو کے دیکھا، میں نے مٹھی میں کرنیں سمیٹیں۔ میں نے بوسے لیے چاندنی کے، میں نے سورج میں سائے کو دیکھا۔ میں ہواؤں سے کروں گفتگو بھی، میں صداؤں کا ہر روپ دیکھوں۔ میں نے سوچوں کے نغمے سنے ہیں، میں نے لفظوں سے چہرے بنے ہیں۔ رنگ کا عکس دیکھا ہے میں نے، عکس کا رنگ پہنا ہے میں نے۔ میں نے قطرے میں دجلے کو دیکھا، میں جو سوچوں تو کیا کیا نہ دیکھوں۔ میں جو دیکھوں تو کیا کیا نہ سوچوں۔ میں ہوں قادر کہ گم قدرتوں میں، میں ہوں شاعر کہ چھپ حیرتوں میں۔ تجھ کو سوچوں تو کچھ بھی نہ دیکھوں، تجھ کو دیکھوں تو کچھ بھی نہ سوچوں۔ دلوں کے درد جگا، خواہشوں کے خواب سجا، بلا کشانِ نظر کے لیے سراب سجا۔ مہک رہا ہے کسی کا بدن سرِ مہتاب، میرے خیال کی ٹہنی پہ کیا گلاب سجا۔ کوئی کہیں تو سنے تیرے عرض حال کا حبس، ہوا کی رحل پہ آواز کی کتاب سجا۔ تمام شب تھا تیرا ہجر، تیرا آئینہ گر۔ تمام شب تھا تیرا ہجر، تیرا آئینہ گر۔ تمام شب میرے پہلو میں آفتاب سجا۔ وہ کیا طلب تھی تیرے جسم کے اجالے کی؟ میں بجھ گیا تو میرا خانۂ خراب سجا۔ نہ تو ہے اور نہ میں ہوں، نہ وصل ہے نہ فراق۔ سجا شراب سجا، جا بجا شراب سجا۔ عطا یہ آنکھ دنک منزلوں کی چاہ میں تھی، چٹا جو ابر گنہی تیرگی کا باب سجا۔ رس اس کے قرب گرم کا ہے حرف حرف میں، وہ خوش بدن گلاب کھلاتا ہے برف میں۔ انگارِ جاں میں جیسے کوئی سبزۂ خیال، کھل کر برس گیا وہ دلِ زنگ ظرف میں۔ ہم تھے کہ یاد ہی نہ رہے بھول کر اسے، دنیا زیان نقد ہے، بازار صرف میں۔ یاد کی خوشبو غموں کی شام کو سلگائے ہے، زندگی مجھ کو تیری زلفوں میں پھر الجھائے ہے۔ اب بھی سوچوں میں دمکتا ہے کوئی انجم مثال، اب بھی سانسوں کو کوئی مہتاب رخ مہکائے ہے۔ ایک بار اور آ کے مل اور عمر بھر تڑپا کے دیکھ، ایک جھلک دکھلا کہ کب تک روح کو ترسائے ہے۔ جی اٹھے ہیں جانے کتنی آرزوؤں کے مزار، کیا کہیں بادِ صبا آنچل تیرا ڈلکائے ہے۔ آرزوؤں کے خرابے میں بسنتوں کی پھوہار، دشت دل میں پھر کوئی گل پیرہن لہرائے ہے۔ موسم گل کی شرابی چاندنی کی چھاؤں میں ہے، موسم گل کی شرابی چاندنی کی چھاؤں میں، حسن جیسے تیری مست آنکھوں میں ڈوبا جائے ہے۔ دل اسے سمجھے ہے تیرے رس بھرے ہونٹوں کا لمس۔ سوچ کہتی ہے، سوچ کہتی ہے کہ مینا جام سے ٹکرائے ہے۔ دھڑکنوں میں روز ہی بنتا رہوں اس کا خیال، گیت بن کے جو سدا ہونٹوں پہ سجتا جائے ہے۔ دور رہ کر پاس ہے اور پاس رہ کر دور ہے، زلف بکھرے ہے کہیں، آنچل کہیں لہرائے ہے۔ گل باغ خاک۔ دوستی اس سے، محبت اس سے۔ دل کے دریا میں شب ماہ کے طوفان کی طرح، سایہ زن سوچ کے صحرا میں گلستان کی طرح، یاد کے خانہ ویراں میں شبستان کی طرح، غم کے ظلمت کدے میں روئے درخشاں کی طرح، کنج تنہائی میں جلوت گہ جاناں کی طرح، کنج تنہائی میں جلوت گہ جاناں کی طرح، تشنۂ کامان تمنا کو خمستاں کی طرح۔ جب نگاہیں کسی دمساز کو ترسیں، اس دم کوئی خوش چہرہ خداماں سر محفل آئے۔ جب وفاہیں کسی غمخوار کو چاہیں، اس دم پیکر مہر بنے کوئی میرا دل آئے۔ جب کبھی یورش غم سے میری آنکھیں برسیں، کوئی طوفاں میں لیے مژدۂ ساحل آئے۔ دوستی اس سے، محبت اس سے۔ وہ جو ایک رشتۂ جاں پھول کا، وہ جو ایک رشتۂ جاں پھول کا ہے، خاک سے ہے۔ وہ جو ایک ربط ازل ارض کا افلاک سے ہے۔ فکر امروز سے، اندیشۂ فردا سے بلند، وقت کے جور سے، تاریخ کی ایذا سے بلند۔ دوستی اس سے، محبت اس سے۔ وہ خون دل کے چراغاں جلے چراغ کے پھول۔ عطا کرو کوئی صدمہ جگر کے داغ کے پھول۔ ہوئی ہے جب سے وہ خوشبو کی روشنی رخصت، میں سوچ میں ہوں صبا سے جلائے باغ کے پھول۔ ہزار جسم ہو تم، 100,000 سوچوں کا، صدف نگاہ کے نغمہ، جنوں دماغ کے پھول۔ یہ کس کی زلف کا ماحول ہے نظر پہ محیط، دمک رہا ہے شب ماہ میں ایاغ کے پھول۔ عطا طلب میں بگولوں کی دھول ہے دنیا، سراب ہے سر صحرا ملے سراغ کے پھول۔ خوش قد و خوش جسم سی شے وہی بس ایک ہے۔ خوش قد و خوش جسم سی شے وہی بس ایک ہے۔ یار تیرے شعر میں آدمی بس ایک ہے۔ آگ بھر لی ہے مگر شام کے احساس میں، جیسے کڑی عمر کی رات ہی بس ایک ہے۔ سوچ بھی دے کر مجھے تو نے مکاں زد کیا، آگ کا سہرا ہے اور جھونپڑی بس ایک ہے۔ روز طلب نظر دوں، دل کو بھی پا سنگ جاں، عشق کے میزان میں بھی اب کمی بس ایک ہے۔ میں زخم زخم رہوں روح کے خرابوں سے، تو جسم جسم دہکتا رہے گلابوں سے۔ کسی کی چھال نے نشے کا رس کشید کیا، کسی کا جسم تراشا گیا شرابوں سے۔ میں چوم چوم لوں ایک ایک حرف صورت دل، کلام پاک چنوں حسن کی کتابوں سے۔ تیرے وصال کی شب ہے مگر خیال کی دھوپ، سجا رہی ہے تیری رہگزر سرابوں سے۔ میں کتنی دور چلا طشت جاں پہ دل لے کر، کوئی نکل کے نہ آیا مگر حجابوں سے۔ صبا کا ہاتھ یا ہے تیرے گداز کا لمس، میں جاگتا ہی رہا گرم گرم خوابوں سے۔ ہر ایک سمت چکا چوند چاہتوں کے چراغ، ہر ایک سمت چکا چوند چاہتوں کے چراغ، میں شیر آئینہ جلتا ہوں آفتابوں سے۔ عطا بدن کی وہ کروٹ بھی دیم شب کیا تھی، تمام عمر اجلتا ہوں انقلابوں سے۔ کوئی نکل کے نہ آیا مگر حجابوں سے۔ ٹکراتی ہے کس غنچہ دہن کی، ٹکراتی ہے کس غنچہ دہن کی آواز، گونج اٹھی ہے صحرا میں چمن کی آواز۔ دل بن کے لیا لمس تیرے ہونٹوں کا، آنکھوں سے سنی تیرے بدن کی آواز۔ تھی رقص کی انگڑائی کے لمحوں کا نشہ، ہے دور تلک چھن چھنا چھن کی آواز۔ احساس کے چہرے پہ تیرا داغ جمال، یادوں کے اندھیروں میں کرن کی آواز۔ مل جائیں تو ہو جائے مرتب تیرا حسن، غالب کی غزل مہدی حسن کی آواز۔ سحر سخن۔ ابھی تو سحر سخن ہوا ہے، جو پھیلتے فاصلوں کی خوشبو سمیٹتا ہے۔ جو دل میں انجانی چاہتوں کی پھوہار اتارے، خمار جاں بن کے میری سوچوں میں سرسرائے، ابھی تو سحر سخن ہوا ہے۔ اگر کبھی اس کے قرب کی شبنمی شفق کے گلاب پھوٹے ہیں، اگر کبھی اس کے نرم ہونٹوں کے گرم بوسوں کی پھول بارش میں میری ہستی پگھل رہی ہو، اگر کبھی اس کے قرب کی شبنمی شفق کے گلاب پھوٹیں، اگر کبھی اس کے نرم ہونٹوں کے گرم بوسوں کی پھول بارش میں میری ہستی پگھل رہی ہو، میری ہستی پگھل رہی ہو، اگر کبھی اس کا لمس لذت طراز، وصل طویل، قطرہ قطرہ میرے رگ و پے میں نشہ بن کر نچڑ رہا ہو، تو اس سمے آتشیں طلب کا طلسم کیا ہو، تو اس حلاوت کا اسم کیا ہو؟ ابھی تو سحر سخن ہوا ہے۔ تجھ کو ہر زاویہ سے جذب نظر کرتا ہوں، تجھ کو ہر زاویہ سے جذب نظر کرتا ہوں، اپنی تکمیل کروں، اپنی تکمیل کروں، تجھ کو مکمل دیکھوں۔ رس اتار دیتا ہے روح میں رسائی کا، سائباں سا لگتا ہے حرف دلکشائی کا، سائباں سا لگتا ہے حرف دلکشائی کا، آسمان پر مہکا کوئی ابر کا چھینٹا، دشت میں سلگتا ہے درد بے ردائی کا۔ روشنی سے ملتی ہیں ظلمتوں کو تاویلیں، ہم گناہگاروں سے نام پارسائی کا۔ بے ہوا سی لگتی ہے رت بہارگاہوں کی، دے گیا ہو گل چہرہ زخم آشنائی کا۔ وصل رقص ایسا تھا اک دنک سے لمحے میں، یاد گنگناتی ہے زاویہ جدائی کا۔ مجھ سے عشق ملتے ہیں ماہ لب صدف صورت، عجز حسن دیتا ہے کفر خود نمائی کا۔ تو جو بچھڑا تو یہ محسوس ہوا، تو جو بچھڑا تو یہ محسوس ہوا، جسم سے روح کا رشتہ کیا تھا۔ تو جو بچھڑا تو یہ محسوس ہوا، جسم سے روح کا رشتہ کیا تھا۔ آہ میرے ذہن کی آتش گاہ میں، آہ میرے ذہن کی آتش گاہ میں اور احساس کا کندن بن جا۔ اب کہ آتی ہے پھواروں کی مہک، جل رہی ہے میری نبضوں کی چتا۔ چاند کے سائے میں اس یاد کی دھوپ، عکس جھلسے ہوئے صحراؤں کا۔ اس سے ہوتی نہ کوئی بات عطا اور اس بات کا چرچا ہوتا۔ گلکدہ، مہرگڑھ کے آثار قدیمہ سے ایک تاثر۔ یہ زندگی بھی مسافتوں کا عجیب سا ایک سلسلہ ہے۔ یہ زندگی بھی مسافتوں کا عجیب سا ایک سلسلہ ہے۔ یہ ایک بے انت فاصلہ ہے، رواں دواں پھر بھی قافلہ ہے۔ یہ گلکدہ ہے جو مہک رہا ہے، صدا و صوت و نوا و نغمہ کی دھڑکنوں سے۔ کبھی اس امروز کا کوئی خوشگوار دیروز بھی ہوا ہوتا، کبھی اس امروز کا کوئی خوشگوار دیروز بھی ہوا تھا۔ کتاب ماضی کا ایک ایک حرف اب بھی اس کی صباحتوں سے دمک رہا ہے، بصیرتوں کو امک رہا ہے۔ مثال طفل طلب تراشے، یہ فکر کا ایک ایک گوشہ، شناخت کا ایک ایک لمحہ، یہ گلکدہ ہے۔ جیسے ایک علامت ہے اپنے حد نظر گزشتہ کی روشنی کی، کہ جیسے سوئے ہوئے مقابر میں دفن افسانۂ آگہی کے، گزرتے قرنوں کے کاروانوں کا ایک، گزرتے قرنوں کے کاروانوں کا ایک نشان قدیم و خستہ، ازل سواروں کی راہواروں کے نقش ہائے سفر کشیدہ، ظفر کشیدہ، یہ گلکدہ ہے جو مہک تو دیتا ہے صوت و نغمہ کی دھڑکنوں کی، مگر ایک آغوش خواب دیدہ ہے، گنگ زار محیط لگتا ہے، لیکن ایسا کہ سنسناتا ہے۔ کبھی اس امروز کا کوئی خوشگوار دیروز بھی ہوا تھا۔ کتاب ماضی ورق ورق ان صباحتوں سے دمک رہی تھی، بصیرتوں کو ہمک رہی تھی۔ یہی زمیں تھی جہاں گزرتے دنوں کا سبزہ لہک اٹھا تھا۔ یہی زمیں تھی جہاں کبھی لہلہاتے لمحوں کی فصل کٹتی تھی۔ عہد ماضی مثال طفل طلب تراشے ہے۔ فکر کا ایک ایک گوشہ، شناخت کا ایک ایک لمحہ۔ میں سوچتا ہوں مگر کہاں ہوں، میں سوچتا ہوں مگر کہاں وہ جو نقطہ نقطہ حیات کی آیتوں میں معنی مثال اترے۔ وہ روز فردا کی روشنی کے قدیم فرزند، تیرگی کے عظیم فرزند۔ رات زلفوں میں کٹے، صبح صبا ہو جائے، عمر تا عمر ٹھہر جائے، بقا ہو جائے۔ کفر ہے نشہ و مے، ساغر و ساقی باطل، اور اگر مست نگاہوں کی خطا ہو جائے۔ ہم ستم خوردہ اغیار ہیں تیری خاطر، تیری خاطر تو زمانہ بھی خدا ہو جائے۔ وہ تمنا جو رہے دل میں تو دھڑکن کہلائے، سرمگیں آنکھوں میں آئے تو حیا ہو جائے۔ جرم احساس ہے شاد یہ دزدانہ وصال، خلقت شہر کی نظروں کی سزا ہو جائے۔ اپنی بلوچی غزل سے ماخوذ۔ گل دہن کا نشہ، بوئے پیرہن کا نشہ، مہک رہا ہے چمن میں تیرے بدن کا نشہ۔ نظر نہ سنبھلے، زبان لڑکھڑائے، دل بہکے، حسن تازہ کے بخشے مہ کہن کا نشہ۔ تیرے بغیر نہ مریخ میں نہ ماہ میں ہے، وہ زندگی کہ جو ہے تیری انجمن کا نشہ۔ وہ تشنہ ہیں کہ سمندر سے بھی نہ ہوں سیراب، مگر یہ درۂ شفاف جان و تن کا نشہ۔ فراق، لطف، وصل، لذت احساس، یہ بانک پن کا نشہ، وہ گداز پن کا نشہ۔ سرور نغمہ، خمار خیال، لذت شعر، تیرے جمال کی مستی ہے میرے فن کا نشہ۔ تجھے یہ دکھ کہ مجھے عشق نے اذیت دی، مجھے یہ غم کہ نہیں روح تک چبھن کا نشہ۔ طویل زیست کے انجان راستوں میں عطا، بہک رہے ہیں یہ ہم اوڑھ کر کفن کا نشہ۔ دم گھٹے شعر بے حساب ہوا، اے میرے دور کا عذاب ہوا۔ دم گھٹے شعر بے حساب ہوا، اے میرے دور کا عذاب ہوا۔ تنگیں دل پہ سائبان سراب۔ تنگیں لبز، بلوچی لبز پیاسا۔ تنگیں دل پہ سائبان سراب، مرمریں جسم کا گلاب ہوا۔ چاہے ذوقا ذائقہ ورنہ خاک خورشید ماہتاب ہوا۔ رات بھر چاہتی چراغ چراغ، صبح دم سر انقلاب ہوا۔ چہ دم گھٹے شعر بے حساب ہوا، ہے میرے دور کا عذاب ہوا۔ تنگیں دل پہ سائبان سراب، مرمریں جسم کا گلاب ہوا۔ چاہے ذوقا ذائقہ ورنہ خاک خورشید ماہتاب ہوا۔ رات بھر چاہتی چراغ چراغ، صبح دم سر انقلاب ہوا۔ ان سنی دھڑکنوں کا درد صدا، ان کہی خواہشوں کے خواب ہوا۔ آ تیرے عہد کا قلب تاریخ، آ میری سوچ کی کتاب ہوا۔ ہم سے پوچھے عطا یہ جہاں کا بس، کہ اب آب ہے، کہ اب آب، آب ہے اور آب ہوا۔ شفق کے پھول کھلے، اوس کی پھوار گری۔ جہاں جہاں پہ صبا چھو کے روح یار گری۔ سنبھل سنبھل کے ڈھلکنے کو ہے تیرا آنچل، گری گری تیری زلفوں کی آبشار گری۔ میری حیات کو آئینہ ہے وہ شبنم خوں، میری حیات کو آئینہ ہے وہ شبنم خوں، ڈھلک کے جو تیری پلکوں سے بے قرار گری۔ وہ ایک شاخ نشیمن کہ اب بھی تازہ ہے، وہ ایک برق خرابی کہ بار بار گری۔ وہ ایک بات جو نشتر نہ تھی، خدنگ نہ تھی، جگر کے پار ہوئی صورت شرار گری۔ جہاں جہاں پہ صبا چھو کے روح یار۔ اے جسم جسم دھڑکتی رتوں کا شہر آباد، یا آفریدہ مہتاب ہو گلاب نژاد۔ ہم ایک بشارت وصل نظر پہ مر جائیں، تیرا مزاج نظر ناشناس زندہ باد۔ نظر نظر میں دمکتی ہے رت جگوں کی دھنک، فصیل جسم میں ہم ہیں مثال خواب آزاد۔ قدم قدم پہ چمکتے ہیں چاہتوں کے سراب، بچھا ہے شیشہ دل اسے نگاہ آئینہ زاد۔ پھوار بن کے گرے جیسے حرف حرف کا رس، تیری زباں سے سنوں اپنے عشق کی روداد، تیری زباں سے سنوں اپنے عشق کی روداد۔ عطا نہ پوچھ کسی شبنمی خیال کی آنچ، خمار آب بقا چاہتی ہے خاطر شاد۔ ہے میری خواہشوں کی خوشبو راکھ اور تیرے جسم کا گلاب ہوا۔ وصل نگاہ لطف طلب عرض حال ہو، درگاہ دل میں گل بدنوں کا دمال ہو۔ چھو لوں تو پور پور میں لرزے ہے موج مے، سوچوں تو دھڑکنوں میں سمٹتا خیال ہو۔ گل ہو بکھیر زخم ابد تاب جس سے ہوں، گل ہو بکھیر زخم ابد تاب جس سے ہوں، کانٹا ہو وہ دیکھ کہ جس کی کٹک لازوال ہو۔ ایک عکس منجمد ہے یہ بے قرب گل رخاں، دل جیسے تیرے پھول سے حارس کا خال ہو۔ کیا آرزو کریں کہ عطا جس کی آرزو، دشت تپاں میں آب رواں کا سوال ہو۔ درگاہ دل میں گل بدنوں کا دمال ہو۔ محال کچھ نہ سہی، جستجو تو باقی ہے، وصال ہو کہ نہ ہو آرزو تو باقی ہے۔ گزر ہی جانا ہے آخر عذاب میخانہ، شراب ناب نہیں ہے، لہو تو باقی ہے۔ تیرے خلوص کی راہیں بدل گئی ہیں تو کیا، میری وفا کی مگر آبرو تو باقی ہے۔ خزاں کی گرد نے دھندلا دیے تیرے خاخے، خزاں کی گرد نے دھندلا دیے تیرے خاکے، مگر طلب کی بہاروں میں تو تو باقی ہے۔ یہ عجز مصلحت، یہ عجز مصلحت وقت کب تلک ہے عطا، تیرے مزاج میں رندانہ خو تو باقی ہے۔ نظم۔ او فقیہ خود مطلب، جب سے بند کر بیٹھا شعر مے کا دروازہ، شام کے اترتے ہی تجھ کو ڈھونڈتا ہوں میں، لوٹتا بدن لے کر۔ بے وجہ تھی ایک سرخوشی اچھے دنوں کی بات ہے، ہر شب مثال صبح تھی اچھے دنوں کی بات ہے۔ دل کے سلگتے دشت میں رہتی تھی نشے کی پھوار، تو اور میں چاندنی اچھے دنوں کی بات ہے۔ میرے پریشاں خواب سے بالوں میں تیری انگلیاں، نیندوں میں دھڑکن جاگتی اچھے دنوں کی بات ہے۔ سوز قدح سے بزم میں امرت جگے، سوز قدح سے بزم میں امرت جگے، چھڑکا کیے ہر سوچ تھی صورت تیری اچھے دنوں کی بات ہے۔ میں تجھ کو نذر کروں اور کیا وفا کے سوا، میں تجھ کو نذر کروں اور کیا وفا کے سوا، بس ایک دل ہے میرے پاس اب دعا کے سوا۔ خدا کرے کہ تیرا ساتھ ہو قیامت تک، کوئی بھی تیرے مقابل نہ ہو بقا کے سوا۔ تیرے بغیر مجھے اور کچھ سجائی نہ دے، سنائی دے نہ مجھے کچھ تیری صدا کے سوا۔ تو ہمسفر ہے میرے کرب کی مسافت کا، متاع زیست بھی ہے، متاع زیست بھی کیا ہے غم آشنا کے سوا۔ میں بھول جاؤں تجھے خود کو بھول جاؤں میں، تجھے نہ آئے نظر کوئی بھی عطا کے سوا۔ بس ایک دل ہے میرے پاس اب دعا کے سوا۔ دل کے صحرا میں کھوئے ہوئے دوستو، سوچنا چھوڑ دو۔ اپنے سائے کی راہ میں نہ دیوار ہو، سوچنا چھوڑ دو۔ دل کے صحرا میں کھوئے ہوئے دوستو، سوچنا چھوڑ دو۔ اپنے سائے کی راہ میں نہ دیوار ہو، سوچنا چھوڑ دو۔ خود ہی صدمہ بنے اپنے احساس کا، تم نے سوچا بھی کیا؟ اور سوچو تو خود بھی تماشا بنو، سوچنا چھوڑ دو۔ چاندنی رات میں کیا کسی نے کہا، کیا کسی نے سنا؟ عہد ماضی کے خونی بھنور سے بچو، سوچنا چھوڑ دو۔ کون ہے بے وفا، کون ہے باوفا، کس کو دو گے سزا؟ زندہ رہنا ہی ہے گر تو میری سنو، سوچنا چھوڑ دو۔ تم کہاں تک سمیٹو گے تنہائیاں، دل کی ویرانیاں؟ یاد کی پتیوں کو بکھرنے ہی دو، سوچنا چھوڑ دو۔ تم بھی کس کس قیامت کو روکو گے؟ اس زندگی کے لیے غم کے صورت گرو، درد کے شاعرو، سوچنا چھوڑ دو۔ ٹوٹتے خواب اجڑے گلستاں نہیں پھر سے آباد ہوں۔ ٹوٹتے خواب اجڑے گلستاں نہیں، اجڑے گلستاں نہیں پھر سے آباد ہوں۔ اب نہ گزری بہاروں کو آواز دو، سوچنا چھوڑ دو۔ زندگی عطا ایک فقط حادثہ، دل کی دنیا ہے کیا؟ اپنے احساس کے دکھ اٹھاتے رہو، سوچنا چھوڑ دو۔ ناظرین و سامعین، السلام علیکم۔ میں اسحاق خاموش۔ آج کی نشست میں ہم نے عطا شاد کی نظموں اور غزلوں کا مطالعہ شروع کیا اور ان کے شعری اسلوب اور فکری گہرائی کو محسوس کرنے کی کوشش کی۔ عطا شاد کی شاعری میں احساس کی شدت بھی ہے، فکر کی گہرائی بھی اور زبان کی سادگی بھی۔ یہی خصوصیات انہیں ایک منفرد شاعر بناتی ہیں۔ اگر آپ کو یہ ادبی سفر پسند آ رہا ہے تو ہسٹری میکر بلوچی چینل کو سبسکرائب کیجیے، ویڈیو کو لائک کیجیے اور اسے ادب سے محبت رکھنے والوں تک ضرور پہنچائیے۔ اپنی رائے اور تاثرات کمنٹس میں ضرور شیئر کیجیے، تاکہ آپ کی رہنمائی کے ساتھ ہم اس ادبی سفر کو مزید آگے بڑھا سکیں۔ اگلی نشست میں ہم عطا شاد کی مزید نظموں اور غزلوں کے ساتھ حاضر ہوں گے۔ تب تک کے لیے اسحاق خاموش کو اجازت دیجیے۔ اللہ حافظ۔ History maker Balochi.